کل شہیداں دا امیر ہے صغیر، کل شہیداں دا امیر ہے صغیر، ہے صغیر، ہے صغیر۔ اصغر دے ساہ ٻہوں تھوڑے ہن، رو معصومہ چا ویندی ہے۔ خیمے وچ، اوں خیمے وچ اصغر دے ساہ ٻہوں تھوڑے ہن، رو معصومہ چا ویندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ اصغر دے ساہ ٻہوں تھوڑے ہن، رو معصومہ چا ویندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ۔ ہک گھٹ پاݨی دی آس دے وچ، ہک گھٹ پاݨی دی آس دے وچ، ودی ویر دی نبض ݙکھیندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ اصغر دے ساہ ٻہوں تھوڑے ہن، رو معصومہ چا ویندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ اصغر دے ساہ ٻہوں تھوڑے ہن، رو معصومہ چا ویندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ۔ ویرݨ دا سن چھیواں دا، ݙو شاہیاں دا شہزادہ اے۔ ویرݨ دا سن چھیواں دا ہے، ݙو شاہیاں دا شہزادہ ہے۔ تے بھیݨ پیاسے ویر کیتے، تے بھیݨ پیاسے ویر کیتے، مشکیزے آہن ڳولیندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ اصغر دے ساہ ٻہوں تھوڑے ہن، رو معصومہ چا ویندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ اصغر دے ساہ ٻہوں تھوڑے ہن، رو معصومہ چا ویندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ۔ اصغر پردہ الکوثر، ہمشیر دی ڈھل ویندی چادر۔ اصغر پردہ ہے الکوثر، ہمشیر دی ڈھل ویندی چادر۔ ہر سیݨ دے سامݨے ݙاݙی دے، ہر سیݨ دے سامݨے ݙاݙی دے، حق مہر دا ذکر کریندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ اصغر دے ساہ ٻہوں تھوڑے ہن، رو معصومہ چا ویندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ اصغر دے ساہ ٻہوں تھوڑے ہن، رو معصومہ چا ویندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ۔ اصغر تے کر کے آپ نگاہ، ول چم کے سر معصومہ دا۔ اصغر تے کر کے آپ نگاہ، ول چم کے سر معصومہ دا۔ انا للہ، انا للہ۔ انا للہ، انا للہ۔ زہرا قرآن سݨیندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ اصغر دے ساہ ٻہوں تھوڑے ہن، رو معصومہ چا ویندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ اصغر دے ساہ ٻہوں تھوڑے ہن، رو معصومہ چا ویندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ۔ اے نبض اصغر دی ٹردی ہے، یا تسبیح الاطش دی ہے۔ اے نبض اصغر دی ٹردی ہے، یا تسبیح الاطش دی ہے۔ معصومہ ونڄ کے ویرݨ دے، معصومہ ونڄ کے ویرݨ دے، ہر ساہ دا حال سݨیندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ۔ اصغر دے ساہ ٻہوں تھوڑے ہن، رو معصومہ چا ویندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ۔ گوہر اصغر تھی دفن ڳیا، لٹ پے ڳئی، جل ڳئی خیمہ گاہ۔ گوہر اصغر تھی دفن ڳیا، لٹ پے ڳئی، جل ڳئی خیمہ گاہ۔ ودی شعلیاں دے وچ ٻچڑے دے۔ ودی شعلیاں دے وچ ٻچڑے دے۔ امڑی چولے سنبھلیندی ہے۔ خیمے وچ، اوں خیمے وچ اصغر دے ساہ ٻہوں تھوڑے ہن، رو معصومہ چا ویندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ اصغر دے ساہ ٻہوں تھوڑے ہن، رو معصومہ چا ویندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ۔ ہک گھٹ پاݨی دی آس دے وچ۔ ہک گھٹ پاݨی دی آس دے وچ۔ ودی ویر دی نبض ݙکھیندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ اصغر دے ساہ ٻہوں تھوڑے ہن، رو معصومہ چا ویندی ہے۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ۔ ایں خیمے وچ، اوں خیمے وچ۔ خیمے وچ، اوں خیمے وچ، ایں خیمے وچ، اوں